سکر مان حفيظ لاشاري جي رپورٽ مطابق سکر ۾ سماجي براين جي خلاف سکر پوليس جو وڏو ڪريڪ ڊائون، 28 ملزم گرفتار، منشيات، چرس، گٽڪو، مائو، جوا جو سامان ۽ نقدي برآمد، S S P Sukkur Azhar Khan Mughal جي هدايتن تي سکر پوليس جو منشيات فروشي، جوا ۽ ٻين سماجي براين ۾ ملوث عناصر جي خلاف ڀرپور ڪريڪ ڊائون جاري آهي، ٿاڻو آباد، باگڙجي، new Pind, airport, Sangarar ۽ A section police جي مختلف ڪاررواين جي دوران اٺاويهن ملزمن جي کي گرفتار ڪري ورتو آهي جن ۾ جوا آڪڙا پرچي ۾ ملوث ماڻهو ۽ منشيات فروش شامل آهن ڪارروائي جي دوران گرفتار ملزمن جي قبضي مان 2150 گرام چرس گٽڪو مائو آڪڙا پرچي جا بڪس تاش جا پتا ۽ 21000 کان وڌيڪ رقم برآمد ڪئي وئي آهي جڏهن ته ملزمن جي خلاف جوا منشيات ايڪٽ جي تحت ڪيس داخل ڪيا ويا آهن گرفتار ملزمن ۾ فرحان ابڙو زهيب سولنگي مريد علي عمراڻي مولا بخش عمراڻي مراد سولنگي منور عمراڻي، عامر بخش عمراڻي ۽ ٻيا شامل آهن. S S P Sukkur Azhar Khan طرفان ڪامياب ڪاررواين تي پوليس جي آفيسرن ۽ جوانن کي شاباس ڏيندي چيو ته منشيات فروشي، جوا، آڪڙا پرچي ۽ ٻين سماجي براين جي خلاف ڪارروايون وڌيڪ تيز ڪيون وڃن.